أنت كردنا بتصلت بحدا هنصلي شدشتا معلتي أو سراح أو تمرتي حبيك الناس لازم بركة نمسكنك شعيتي معلتي ونا بيتك كنمت سلازرد أخانا نمسكنك كاب نرئيون كاب زي نرئيون حدا قاس لتحلونا نمسكنك عدنا بارخلنا زتأمي وجناتنا كوزي ودا ما أدها هبهم زحامهم محرت أورد لهم زتأثروا فتحي هبهم بيت كريستياننا بارخلنا هزانات بارخ أبك أدمي خان أبك أدمي هزب خان بقومة بتبب كن عبي ردنا ولدنا بارخلنا برحت بيت كريستياننا وين بارخلنا فقر خان محرت خان سلتوزحلنا نمسجنك خبرن حيلين زل ألم نتقيمو آمين أملاك كافتوز قبرت فترن كله باصل تعرف أن تعشبات مع أنت بارخن قدسها دفتر كل تساست سلام قولعود كميل لكم سلام يخون عخاتكم بزلكم سلام كم تخون تسفاي قبر لكم ازي مدبكم مدب نصوحات لبيئيو بزحالفون تراقبنا بزح نجار حبرنا تزراريبنا نيرنا حجون دما كم تلمده خالق بروجرام تراقبنا لنا حجيتي ناي بروجرامكم كجمريو مساي زلو ودا إسرائيل أماري بحال شمو بعلوخ نجركم يو أنا أقدمي نجركم الله خوذي مشتريو بعلوخ نجركم يو اسكي تفعلت و اسكي نجرم شمكا سلام قلوت شمي إسرائيل أماري بحال صبو بتعمد سيفل إسرائيل سلامي لكم الله مساي الله لومي مدب نقرب لكم هنا مجمران نجمر لكم بتاع حالة صوم زمرنا يا مزمور تختاتاليت سلازو خونت حجون زاربا بروجرام زدالناكم بروجرام بزعبا سب نسب كم يجرنا وانجيل كم نزارب سلازو خونس زا بروجرام نقص لنا حجي بمزمور نجمر مالتي حرا إسرائيل حجين كنت زمرالو منا زمرالو مزمور قفا فايسب كقبركا تبل مزمور يا مالتي
حرايم بار قلعت حجي لومي زنقركم تاريخ في زعبا يسوس كريستوس كم يجيرو توم حواريات كم زعكبوا من كم سددوميو تا أرستين تاي تبل كلتا تبل أصبيكم أدمسو دحريو خا حدا نجارات كحت تكلخو مس هاكم إسرائيل كوينكم كتمل سلايهم مالتي تعم زجرم نجاركم لومي يسوس كريستوس انتي جيرو مسلكم حلفة جزيت كم زنجركوهم أبتاناي بيتروس جلبا خوينو نبزوح هات هزبي يزارب كم زنبرن دما مسبع البيتروس مسودة نعو عساخ نقف فينا إلو تي مربب كمي كم سددون تي مربب كاب دد بزح عساخ كم زملقة تزراري بنانيرنا مسودة جن نعو سعابوني إلو نتوم 4 سابات تقويعوا منيرو شمو مني بهال مجمرتا بيتروس حاول خا اندرياس توما عرفتم كا حدا يوحنسن يعقوبن 4 يوم بحنسا يصوعوهم مو سعبتي يسوس كريستوس كوينهم غفافاي سبك غبروم حاسبوا وسيدوا منيرو لومي خا بزقرم كونيتات جيرومو زي فلتو سراح زي زبالوم سراح كجمرو كمي كم زقبروم كنقركمي جيركومو زي فلتو سراح قبرو تبايلكم تفلتو ديهم قلعت بتعمي يسن بدكايو جيركومو زي فلتو عينة سراح كتسرحو خلخم تي سراح سلا زي تفلتوه قراءاتكم لك كم عينة سراح يسوس كريستوس كأزوم كله كنرئينا يسوس بتجزي نبيتروس نندرياس نياقوب يوحنسن عسها جفتي سرح كهبهم وسيدوهم نيرو بتوسخ دما شمون تسبات كم كابكال بوتاتات اندا عكبه جفتي سبك جبروم دليو وسيدوهم تشموم كا مني بحال توم شمونته توم 4 نجيروكم لخو حدا كابتم شمونته حدا فيليبوس زبحال نيرو كال ايكا برتاميوس زبحال دما نيرو دما خال اي دما توماس زبحال نيرو رابعي دما ماتيوس يبحال نيرو ناي ماتيوس راح تقواوي نيرو تقواوي ماتيوس كال اي دما حمشاي دما ما تاديوس يبحال نيرو شادشاي يهودا زبحال نيرو كال اي دما قنا اسم اون زبحال نيرو شاموناي كا ود الفيوس كال اي يعقوب مالتيو كلتا يعقوبات نيروم زوم شمونته سعبتي خغبروم صوعوهم مالتيو زوم دق مزامرتي صوعوهم مس يسوس كريستوس ليتي مس معلتي يسعبوا نيرو يسوس كريستوس دما سرحو انتي كم تخون تفلت اسرائيل تاي يقبر نيرو كريستوس هو كريستوس يسوس نسبات تاي يقبر لهم نيرو يفوسهم نيرو يمهرهم نيرو حد شاد ما دعم زحمه مسابات يمصو اندابخيو يمصو قنزات قنزيوم يمصو يسوس كريستوس عرفتي يهبهم نيرو يفوسهم نيرو حد سبات دما استفلالي ناي شيطان اغان تزحزهم بقى نبعلهم زغودو نبعلهم زبحصرو قالي دعم زسكف كنتات زخون سبات دما يمصو نيرو من دا ويو يمصو نيرو دحر مسودو خا نساتهم نبي يسوس مسمصو يسوس كريستوس دما انتي يقبرهم نيرو تي اغاننتي قصصو نيرو يوصو نيرو ما بطعم سلام يخونو طرحهم انتهلو طرحهم كهلو خلو
ክዳን ተኸዲኖም ሰላም ኮፍ ይብሉ ነይሮም ብጣዕሚ ደስ ዝብል ኩነታት ነይሩ እሞ እዚ ኩሉቶም 12 መሓዙቱ ይሪኡ ነይሮም ይማሃሩ ነይሮም ምስኡ ለይቲ ምስ መዓልቲ ይሪእዎ ነይሮም ድሕሪኡ እዚ ምስ ወድኡ ብዙሕ ወርሒ ምስ ኢየሱስ ክርስቶስ ይስዕቡ ስለዝነበሩ ብጣዕሚ ብዙሕ ነገር ፈሊጦም ነይሮም ስለዚ ሓደ መዓልቲ ኢየሱስ ክርስቶስ ከምዚ ኢልዎ መሓዙተይ ሰሚዕኩም ዶ ኢልዎ ወንሰምዐካ ኣለና ኢልዎሞ በሉ ንዞም ኩሎም ፍጥረት ኣነ ዝፈጠርክዎ ሰባት ከድኩም ብዛዕባ መንግስተይ ክትነግርዎም ኣለኩም ንዓኻትኩም ጥራይ ኮነን ዘዳለኽዎ ንኩሉ ሰብ ስለዝኾነ እዚ ነገር ከድኩም ክትነግርዎም ኣለኩም ኢልዎ ብጣዕሚ ተገሪሞም ንሕና ክንነግሮም ንሰብኮ ተዛሪብና ይንፈልጥን ኢሎም ድሓር ኣጆኹም ኣነ ምሳኻትኩም ኢልዎ በኣይ ከኣምኑ ግበርዎም ብዛዕባ እግዚአብሔር መንግስቲ ድማ ክዳለው ብደንብ ጌርኩም ንገርዎም ኢሉ ነጊርዎም ካልእ ኸንታ ክንገብር ኢና ኢልዎም ኣነ ዝገብሮ ስራሕ ብሙሉእ ክትገብሩ ኢኹም ኢየሱስ ክርስቶስ እንታይ ይገብር ነይሩ ንሰባት ይፍውስ ነይሩ ንፉዕ እስራኤል ይፍውስ ነይሩ ኢሉ ይፍውስ ነይሩ ኢየሱስ ክርስቶስ ካልእ ከዓ የምህሮም ነይሩ ካልእ ከዓ እንታይ ይገብር ነይሩ ቶም ለምጽ ዝሓዞም ድማ የጽርዮም ነይሩ ለምጽ ብጣዕሚ ጻዕዳ ዝገብር ሕማም እዩ ብጣዕሚ ክፉእ ሕማም ነይሩ ቲ ለምጽ ዝሓዞም የጽርዮም ነይሩ ድሓር ድማ ካልእ ድማ ቶም ኣጋንንት ዘለዎም ድማ የውጸሎም ነይሩ ንስኻትኩምን ልክዕ ከማይ ኮይንኩም ኣነ ዝገብሮ ስራሕ ከም ትገብሩ ኢሉ ነጊርዎም ዋ ንሕና ዳ ኣጋንንት ኣውፂና ዘይንፈልጥ ከመይ ጌርና ክነውፅኦ ኢና ንሕና ድማ ንሰባ ምህርና ይንፈልጥን ኢና ከመይ ጌርና ኢና ንገብሮ ኢሎም ብጣዕሚ ግራ ኣትይዎም ነይሩ እዚ ጥራይ ግን እኳ ኣይኮነን ትገብርዎ ኢልዎም እንታይ ደኣ ዝሞተ ሰብ እውን ክተልዕሉ ኢኹም ዋ ብጣዕሚ ከቢድ ነገር ነጊርዎም እዚ እውን ክንክእል ኢና ንሞተ ሰብ ክነልዕል ከማኻ ከመይ ጌርና ኢሎም ብጣዕሚ ግራ ኣትይዎም ኢየሱስ ግን ኣጆኹም ኣነ ምሳኻትኩም ካልእ ድማ ትገብርዎ ነገር ኣሎ ኢሉ ካልኣይ ጫማ ከይትሕዙ ትቕይርዎ ክዳኑን ከይትሕዙ ዋ ሰልድውን ከይትሕዙ ዋ ምግብኸ ኢሎሞ ምግቡን ከይትሕዙ ዝስተይ ማይ እውን ከይትሕዙ ኣነ ኩሉ ከዳልወልኩም ኣብቲ ዝኸድኩሞ ብሙሉእ ክዳልወልኩም እዩ ኣምላኽ ምሳኻትኩም እዩ ኢሉ ኣጸናኒዕዎም ብጣዕሚ ተገሪሞም ቆልዑት ብጣዕሚ ዝገርም እዩ ሰብኩ ናብ መገሻ ኸይድ ከሎ እንታይ ይሕዝ እዩ መግቢ ይሕዝ ዝስተይ ማይ ይሕዝ ምናልባት ማይ ዘይብሉ ቦታ ድሕር ከይድና ብጣዕሚ ክንፀሚእ ኢና ድማ ክዳውንትና እንተረሲሑ ድማ ዝኽደን ክዳውንቲ ክንቅይር ኢና ድማ ሳእኑውን ድማ ካልኣይ ክንሕዝ ኢና ግን ኢየሱስ ክርስቶስ ከይትገብሩ ኢልዎ ብጣዕሚ ዝገርም ሞ ንምንታይ ከም ዝበሎም ትፈልጥ እስራኤል ወደይ ትፈልጥ ዲኻ ከምኡ ዝበሎም ክነግረካ ብእግዚአብሔር ኩሉ ይከኣሉ እዩ ንእግዚአብሔር ንኣምላኽ ኩሉ ስለዝከኣሎ ማይ ዝስተይ መሃብ ይኽእል እዩ ወይ ክእል ንፉዕ ዝብላዕከ ክህበና ይኽእል እወ ንኽደኑኸ ክዳውንቲ ክህበና እዩ ሳእኒ ክህበና እዩ ዘድልየና ኩሉ መሃብ ይኽእል እዩ እዚ ጥራይ እውን ኣይኮነን ናብ ሰማይ ክወስደና ይኽእል እዩ ወይ ይኽእል እዩ ብጣዕሚ ዘግርም ኣምላኽ እዩ ዘለና ስለዚ ነዚ በዚ ምክንያት ነዞም 12 ሐዋርያት ናይ ኢየሱስ ክርስቶስ ዛንታ ዝገበሩ ብዛዕባ ናይ ኣምላኽ መንግስቲ ክነግሮም ኣዕጢቑ
أمهيرو مسودة نتوم 12 ناب كلتا كيرو ناب سبات كخيدو مو كزعربو جيرو ومو تعمل اقتنايلومي زي أتمثل تاريك نحنا وندما لك كم توم ناب تفلالي بوتا كيدوم بزعبا أملاخ بزعبا مقستي كم تزاربو نحنا وندما خمقو نخالقوت سبات بزعبا يسوس كريستوس كنقروم لنا هو كنكيدن كنقروم لنا مالتيو يسوس كريستوس نعاتهم ترى يكونن سددهم نساتهم كم مثالي خوينهم كخدو كقبرو عزيزوهم نحنا دما لك ناتاتهم مثالي حيزنا نخالقوت دما بزعبا يسوس كريستوس كنقروم لنا انبارك قولعت تازانتا زي أتمثل زي نقركوهم زانتا ويد ما تاريك تركب أب ماتيوس مصحافون الله أب لوقاسون الله أب تفلالي بوتا الله أب 3 مصحف وانجيل الله مجمرة أب ماتيوس وانجيل معرف 10 كاب قصري حدا جمير ناس كاب 10 شديتا نرخبا كالأيت خاء أب وانجيل ماركوس دما نرخبا إنا أب معرف شديتا قصري شعات جمير ناس كاب 10 نرخبا إنا كثالثيت خاء أب وانجيل لوقاس معرف تشعات كاب حدا جميرنا اسكاب شديتا كننببو خلنا بطعم دس زبل ناي وانجيل قال نراكب مالتيو ناي لومي سنبت طقسنا نرخبا أب ماتيوس وانجيل معرف 10 قصري شمونتا إنا نرخبا اسكي ودنا إسرائيل كم ببلنا إيو كنقرنا إيو وانجيل ماتيوس معرف 10 قصري شمونتا كمزي يبل بنصا توهابيكم بنصا توهابيكم عليكم امو بنصا هابو يبل وبطعم دس تبل قاليا كم تزنببلنا اسرائيل بنصا توهيبكم إيخم مو بنصا هابو وانجيل ماتيوس معرف 10 قصري شمونتا تركب مالتي ازيا እንደገና خنبلا نخلينا ددحري كم تبلو بنصا توهيبكم إيخم مو بلوسك بنصا توهيبكم إيخم مو بنصا هابو وانجيل ماتيوس معرف 10 قصري شمونتا أنا زحسكوا مصحف قدوس دما بكالئ ترجمة زلاتا تري حسابو جن حدا إيو كمزي إيو زبل بخمقو تقبلكم بخمقو دما هابو يبل بخمقو تقبلكم يخمو بخمقو هابو يزبل وانجيل ماتيوس معرف 10 قصر شمونتا إنا نرخبا زياتا ماهرنا لنا قولعت انقدي نايلومي سنبت مرتنا زيات تمثل بزقصل دما بتمساسالي بروجرامز كاب نرخب نلومي أبزي نبقى نزقصل سامون حتو تليكم ويدما تفلالي بروجرام تقربولو حدا كونتات عدالينا كنمسأكمينا نسخاتكمون كمت عبزي مسانا خمت خونو جيرنا خنمسألكم إنا إذا كن بتسألوت كتحسبو تسألوت كتقبرو نعملاح كتيقوت بروجرامكم زمع بلن تسبوك خون دما نسخاتكم تمهارولو كم زخون جيركم تسألوت كتقبرو حتى كمالخو سكاب نراخب بسلام كونوا نبلكم لنا أنا نسرائيلن تشاو نبلكم لنا تشاو بحنسا نسألي سماوياوي أبونا أزيخا سلتفتهنا ودخا يسوس كريستوس نعانا إلو كم زموت سلازي قبركايون تحاتياتنا سلازو وسدلنان نمسكنك لنا زي بروجرام دما سلازي باركالنا نسمعو تفلالي زانتا سلاز قمت كالنا سلاز حف كالنا سلاز سدد كالنا نمسكنك إذا كله تمهرنا يو سمعنا يو دمان تمرتي خوين
ናብ መንግስቲ ሰማይ ድማ ተብጽሕና ቃል ከም ትኸውን ጌርካ ኣብ ልብና ከተቐምጠልና ንልምነካ ብሽም ኢየሱስ ክርስቶስ አሜን። أملاك كم جمرت سماي مدن فترة مدرخاني ترايان برخات النبرات إذا فتت حاره هذا أملاك كم جمرت سماي مدن فترة مدرخاني ترايان برخات النبرات إذا فتت حاره هذا سلام ህፃናት ከመይ ቀኒኹም ናይ ሎማዓን ታሪኽ ድማ ህፃናት ናባይ ይምፁ ዝብል እዩ። ኣብ ሉቃስ 18 ቁጥሪ 16 ዝርከብ ኮይኑ ከምዚ ድማ ይብል መንግስቲ እግዚአብሔር ንኸምዚኦም ዝኣምሰለት እያ እሞ ህፃናት ናባይ ይምፁ ኣይትኸልክልዎም። ናይ ሎማዓንት መልእኽቲ ድማ ኢየሱስ ፈታዊ ህፃናት ስለዝኾነ ናብኡ ክትመጹ ይደልይኩም እዩ። ህፃናት ኣብ ትነብሩሉ ከባቢ ተፈላጢ ሰብ መጺኩም ይፈልጥ ዶ? ሽዑ ታይ ጌርኩም? ባንዴራ ወይ ስእልቲ ሰብ ሒዝኩም ወጺኹም ዶ? ልክዕ ከምኡ እውን ሓደ ወሳኒ ሰብ ናብ ሓንቲ ከተማ ክኣቱ ንርኢ። ሰብ ኩሉ ከዓ ሰሚዕኻ ዶ ክርስቶስ ኣብዚ ከተማ እዚ ኣሎ እናተባሃሉ እቲ ሓደ ነታ ሓደ ይነግር ጀመረ። ብዙሓት ድማ ክርስቶስ ናብ ዘለዎ ስርሖም ገዲፎም ኸዱ። ገሊኦም ድማ ዝሓመሙ መሓዙቶምን ስድሮኦምን ክፍወሰሎም ሒዞም ኸዱ። ምስ በዝሑ ድማ ክርስቶስ ምስ ብዙሓት ሰባት ምስ ረኣይዎ ተገረሙ። እቶም ምርኣይ ንዘይኽእሉ ድማ ክሪኡ ኸለዉ ረኣዩ። እቶም መኻድ ዘይኽእሉ እውን ክጎዩን ክዘሉን ረኣዩ። እቶም ዝሓመሙ እውን ተፈዊሶም ረኣዩ። ኣዴታት እውን ብዛዕባ ክርስቶስ ምስ ሰምዓ ክርእያ ደለያ። ደቀን እውን ክባረኸለን ምእንቲ እቶም ህፃናት ድማ ንክርስቶስ ክሪኡ ተሃንጠዩ። ህፃናት እውን ክርስቶስ ይፈትውዎ ነበሩ። ንሱ እውን ብህፃናት ይሕጎስ ነበረ። ብትሕትናን ብፍቕርን ድማ ታሪኽ ይነግሮም ነበረ። ነቲ ዝህብዎ ፍየርን ካልኦት ንእሽቱ ውህብቶ እውን ብታሕጓስ ይቕበሎም ነበረ። እተን ኣዴታት ድማ ንጎረባብተን ኣዕሩኽተንን ንክርስቶስ ንኽሪኣ ይዕድመአን ነበራ። ህፃናት እውን ንመሓዙቶም ይዕድሙ ነበሩ። ቀልጢፎም ድማ ይኸዱ ነበሩ። ነገር ግና ንኣሽቱ ህፃናት ዝሓዛ ኣዴታት ቀልጢፈን ክኸዳ ኣይኽኣላን። እቶም ህፃናት ቀልጢፎም ምኻድ ስለ ዘይኽእሉ ኣብ መወዳእታ ግን ክርስቶስ ናብ ዘለዎ ቦታ በጽሓ። ኾይኑ ግን ብዙሓትን ነዋሕትን ሰባት ስለ ዝነበሩ ክሪኦኦ ኣይኽኣላን። ካብቶም ህፃናት ድማ ሾሊኾም ንምኻድ ዋላ ተሞከሩ ግና ናብ ክርስቶስ ክበጽሑ ኣይኽኣሉን። ኩሉ ሰብ ድማ ናብ ክርስቶስ ንኽጽጋዕ ይዳፋእን ይሰሓሓብን ጀመረ። ሽዑተን ኣዴታት ተስፋ ክቆርጻ ጀመራ። ክሕግዘን ዝኽእል ሰብ ይህሊ ዶ ይኾን? ምናልባት ደቀ መዛሙርቲ ክኾኑ ስለ ዝኽእሉ ንደቀን እውን ናብኣቶም ንክኸዱ ገበራ። ደቀ መዛሙርቲ ግን ርእሶም እናነቕነቑ ኣይኾንን ተመለሱ፣ ደኺምዎ ከም ዘሎን ኣብ ስራሕ ከም ዘሎን ኣይረኣኽምዎ እንዲኹም በልዎም። ክርስቶስ ድማ ነዚ ምስ ረኣየ ጽንሑ፣ ህፃናት ናባይ ይምፁ ኣይትኸልክልዎም፣ እቲ መንግስቲ ኣምላኽ ንኸምዚኦም ዝበለት እያ በለ። ደቀ መዛሙርትን እቲ ህዝብን ኣዝዮም ተገረሙ። እተን ኣዴታት ድማ ምስ ደቀን ናብ ክርስቶስ ጎዮም ኸዱ። ምስ ክርስቶስ እውን ነዊሕ ግዜ ኣሕለፉ። ንሱ እውን ባረኾም። መጽሓፍ ቅዱስ ዋላ እኳ ተለይጠቐሶ ምናልባት ክርስቶስ ህፃናት ከመይ ከም ዝፈቱ ለነገረን ወይ ድማ ደቀን ብፍቕሪ ክዕብያ ከም ዘለውን ለመኸረን ነይሩ ይኸውን።
እንታይ ከም ዝበለን ግና ኣይንፈልጥን ሓደ እርግፀኛ ንኾነሉ ነገር ግና ምስኡ ግዜ ስለ ዘሕለፋ ከም ዘይተቆጥዐ እዩ ምስኡ ኮይነን ንዘሕለፍኦ ሰዓታት እውን ሕጉስ ከም ዝነበረ ንርኢ ንኽእል ኢና ኢየሱስ ክርስቶስ ንህፃናት ንወለዶምን ይፈቱ እዩ ቤተሰቡ ክንኸውን ድማ ድሌቱ እዩ እምበኣር ህፃናት ኢየሱስ ክርስቶስ ምስኡ ክንኸውን ኣዝዩ ከም ዝፈቱ ኢና ኣብ ሎማዓንቲ ትምህርትና ንግንዘብ ኣብ ቀጻሊ ብኻሊእ ትምህርቲ ክሳብ ንራኸብ ተሓንቀኒ I've got peace